السلام علیکم جی دوستو، آج استاد معین نواز گمن صاحب کے اعزاز میں دعوت رکھی تھی ان کے شاگرد ملک عمر صاحب دینا سے، اس سلسلہ میں یہاں پہ آئے ہوئے ہیں۔ دیوان سعید ہوٹل میں بیٹھے ہیں، ماشاءاللہ سے کھانا کھایا، ابھی بڑا پرتکلف زورانہ تھا، تو پہلے تو شکریہ ادا کرتے ہیں ملک عمر صاحب کا، انہوں نے اتنا پرتکلف دعوت کا اہتمام کیا، اور ان کے ساتھ استاد ساجد بٹ صاحب ماشاءاللہ تشریف فرما ہے، ملک شہروز صاحب اور دو بھائی ملک رئیس صاحب اور یہ عمر بھائی کے ساتھ ہیں۔ تو سب سے پہلے جی آپ کا شکریہ عمر بھائی، آپ نے دعوت کا اہتمام کیا اور بڑا مزہ آیا۔ ماشاءاللہ استاد جی آئے ہمارے پاس، ہمارے لیے چلیں جی، بہت شکریہ آپ کا۔ تو یہاں پہ جی تھوڑا سا فائدہ اٹھائیں کہ ساجد بٹ صاحب بھی موجود ہے ہمارے ساتھ، تو کافی شور چل رہا ہے بازیوں کا جیلم میں، تو پچھلے دنوں کوئی اکٹھ بھی ہوا تھا بازیوں کا، اس کے حال احوال پوچھیں گے ساجد بٹ صاحب سے کہ کیا اکٹھ تھا اور کتنی بازیاں لگی ہیں، وہ روداد جو ہے وہ بٹ صاحب اپنی زبانی سناتے ہیں۔ جی بٹ صاحب، عمر بھائی میں تو پنجابی جی گل کراں جی، کرو جی پنجابی، ان پڑھ جی بندہ وا، اگر وہ بازیاں لگی ہیں کٹ ہویا ہے، وہ پٹیاں سیدھی جی بازیاں لگی ہیں، کوئی 8,500 ہے، کوئی 10,500 ہے، وہ جناب بازیاں مطلب کٹ اس دن ہویا، جڑا ساڈے جناب جی اسی گھروں برکہ لے کے گئے ہیں جناب، میری اس دن استاد محترم دا جناب میری سانوں یہ آرڈر سی اور اعلان سی کہ ورکا جا کے رکھ دینا ہے، وہ اپنی مرضی دی بازی جناب میری جتنا جدا دل کردا ہے جتنی بازی وہ لکھ دے گا، وہ اپنی مرضی دی بازی انہوں نے جناب میری چھان کرن ساڈے مقابلے طے ہوئے جناب، اپنی مرضی نال انہوں نے بازیاں جناب میری جس طرح دیا انہوں نے دل ایسی لان دیا انہوں نے لا دیتی، وہ بازیاں جناب میری چیتر دیا طے ہوئی ہیں، جیٹ دیا طے ہوئی ہیں جناب، بازیاں کو پٹھیاں جی طے ہوئی ہیں جناب، تو وہ حساب کتاب بھی جڑا وہ اسپیشل وہ استاد محترم چیتر دی لگی ہے، کسی نال 50,000 ہے چیتر، کسی نال 1.5 لاکھ ہے چیتر، کسی نال جناب 60,000 ہے چیتر، اس طرح تو جیٹ دی بھی اسی طرح ہی ہے، کسی نال 25,000 دی ہے چیتر، کسی نال جناب میری 8,000 دی ہے چیتر، کسی نال 30,000 دی ہے چیتر، بس اس طرح دیا کوئی جی وہ 25,000 تین کرائی ڈیوائڈ کیا رہے، مطلب 8,500 11 دن کی ایوریج، 8,500 11 جو 6 دن کی ایوریج، 8,500 11 جو 6 اٹا، وہ تو لازمی گل ہے جی، میں تو ان پڑھ جہاں بندہ، میں تو انگوٹھا لانا کروا گا، رائے صاحب کے شاگرد جناب کافی سارے جی رہتے ہیں، تو کچھ رائے صاحب بھی جناب روز پیغام بھیجتے ہیں کہ بازیاں طے کرنی، تو کوئی گل نہیں الحمد للہ، ڈیرا بھی انہوں نے پتا ہوا ہے، رابطہ نمبر بھی ہے وا، تو جس ٹائم کم کوئی گل نہیں، ان شاء اللہ شوق انہوں طے ہو جائے گا، لیکن کٹ والے دن نہیں شوق طے ہوا، اس دن وہ کہتے سن اسی لاہور آئے ہوئے ہیں، تو اِسی بعد چ انہوں مقابلہ طے کر لیں گے، تو کوئی بھی مسئلہ نہیں جناب، جس ٹائم مرضی ہے تابے دار ہاں جناب، آن جناب مقابلہ طے ہو جائے سی، لیکن ہوں سارے کو آ کے مقابلہ انہوں نے طے کرنا ہے، باقی جی شاگرد رہ گئے انہوں نے بھی چلو لیا تھوڑی ساری دلیری دے انہوں نے بھی کوئی نہیں، گیم ہے ایک، تو گیم کا ایک ہار جیتا اس شہر ہے، ہار جیت ہر لگی ہے، یہ دو پہلوان کھلتے ہیں ایک ٹھہرا ہے، تو کوئی نہیں مسئلہ ان شاء اللہ، جی جتنا رہ گئی انہوں نے بھی جناب شوق طے ہو جائے سی، اگر رائے صاحب کی خواہش ہے جناب تو انہوں نے بھی شوق سارا طے ہو جائے، ٹھیک ہو گیا، چلو جی زبردست جی۔ استاد معین نواز گمن صاحب جی، تمہیں بھی کوئی پیغام پہنچا سی یہاں لوگ بازی کا، بیٹھے بیٹھے گل ہوئی ہے، بولی شریف والے نے کی لایا جی، شمریز باب نے لایا، شمریز بولی صاحب والے لوگ پرام کر رہے ہیں کہ میں چوری صاحب نال، چوری صاحب نے بازی لانی ہے، سات بسم اللہ جی آیا نہیں، کوئی مسئلہ نہیں، بولی صاحب اللہ تعالیٰ تمہیں ہمت دے، آ جاؤ جب مرضی، اِسی تو ورکا پھر اپنی مرضی نہ بھی لینا، تھی سات ورکا لے کے آنا، تو لکھ لیں گے بعد کی لکھنا جی، وہ کوئی لکھ لیں گی گی کوئی لکھ لیں گے، چلو جب بہت ٹوٹا کرولا سر، ٹھیک
ਜਿਵੇਂ ਅਸੀਂ ਸਖੀ ਭੱਟੀ ਦੇ ਅਸੀਂ ਬਾਜੀ ਬਣਾਉਣੀ ਅਸੀਂ ਉੱਥੇ ਸਫੈਦ ਪੇਪਰ ਸੁੱਟਿਆ ਸੀ ਉਹਨਾਂ ਦੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਹਿੰਮਤ ਕੀਤੀ ਸੀ ਅਤੇ 21 ਲੱਖ ਤੱਕ ਗਏ ਹਨ, ਫਿਰ 31 ਲੱਖ ਤੱਕ ਗਏ ਹਨ। ਸਾਡੇ ਹੁਣ ਸਾਜਿਦ ਭੱਟ ਸਾਹਿਬ ਨਾਲ ਵੀ ਉਹਨਾਂ ਨੇ ਗੱਲਾਂ ਬੜੀਆਂ, ਗਰੁੱਪਾਂ ਮੈਂ ਸੁਣਦਾ ਕੋ ਮੈਨੂੰ ਵੀ ਕਿਸੇ ਕਦੋਂ ਮੈਸੇਜ ਭੇਜਿਆ ਕਿ ਅਸੀਂ ਬੜੇ ਪੈਸੇ ਲਾਉਣੇ ਨੇ, ਅੱਜ ਕਰਨਾ ਉਹ ਕਰਨਾ, ਤੂੰ ਇੰਨੇ ਜੋਗਾ ਨਹੀਂ ਹੈ। ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਭੱਟ ਸਾਹਿਬ ਦੀ ਦਲੇਰੀ ਹੈ ਸਾਜਿਦ ਭੱਟ ਸਾਹਿਬ ਦੀ, ਉਹਨਾਂ ਜਾ ਕੇ ਸਾਦਾ ਵਰਗਾ ਘਰੋਂ ਲੈ ਕੇ ਉਹਨਾਂ ਸੁੱਟਿਆ ਅੱਗੇ, ਲਿਖ ਲਓ ਵਿੱਚ ਕਿੰਨੇ ਨੇ ਲੈਣੀ। ਉਹ ਮਗਰੋਂ ਮੈਂ ਹੋਣਾ ਜਾ ਕੇ ਪੁੱਛਿਆ ਤਾਂ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ 8.5 ਹਜ਼ਾਰ ਵੀ ਲੱਗੀ, 11 ਹਜ਼ਾਰ, 33 ਹਜ਼ਾਰ, 25 ਹਜ਼ਾਰ। ਅਤੇ ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨਾ, ਗੱਲਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਕੰਮ ਹੁੰਦਾ, ਗੱਲ ਹੁੰਦੀ ਹੈ ਅਮਲ ਨਾਲ। ਬੰਦਾ ਗੱਲਾਂ ਦੇ ਗਰੁੱਪਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਕੰਮ ਹੀ ਕਰਦਾ, ਅਤੇ ਜਦੋਂ ਹੱਥ ਫਿਰ ਲਿਖੀ ਜਾਂਦੀ ਹੈ ਬਾਅਦ ਫਿਰ ਹੱਥ ਕੰਮਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੇ। ਜਦੋਂ ਦਲੇਰੀ ਨਾ ਹੋਏ ਤਾਂ ਗੱਲਾਂ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨਣ ਨੂੰ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ, ਬੰਦਾ ਜਿੰਨੇ ਜੋ ਹੋਏ ਉਨੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ। ਮੈਂ ਭੱਟ ਸਾਹਿਬ ਨੂੰ ਦੱਸ ਦਿੰਦਾ ਵਾ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਦਲੇਰੀ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕੀਤਾ ਔਰ ਪੇਪਰ ਸੁੱਟਿਆ, ਉਹਨੇ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਇਹਨੇ ਤਾਂ 33 ਪਰ ਲਿਖਣਾ ਜਾਂ ਲੱਖ ਪਰ ਲਿਖਣਾ, ਉਹਨਾਂ ਕਹਿੰਦੇ ਵਾ ਨਹੀਂ ਲਿਖੀ। ਅਤੇ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਵੀ ਆ ਜਾਣਗੇ ਅਤੇ ਉਹ ਇਸ ਨੇ ਬਿਹੇਵ ਕਰਨੇ ਨੇ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਅਗਰ ਪੈਸੇ ਪੁੱਛੇ ਉਹਨਾਂ ਨੇ ਲਾਉਣੇ ਹੋਏ ਜਿੰਨੇ ਕੁ ਲਾ ਸਕਦੇ ਹੋਏ ਤਾਂ ਉਹ ਲਾਉਣਗੇ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁੱਲ੍ਹੀ ਆਫਰ ਹੈ, ਉਹ ਜਿੰਨੇ ਲਾ ਸਕਦੇ ਨੇ ਰਾਜਾ ਪਾਰਟੀ, ਉਹ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਆਪੀ ਜਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬੰਦੇ ਜਿੰਨੇ ਵੀ ਹੈ ਨੇ, ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁੱਲ੍ਹੀ ਆਫਰ ਹੈਗੀ, ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਆ ਕੇ ਲੈ ਲੈਣ, ਇਹ ਸਾਦਾ ਵਰਕਾ ਸੁੱਟਣਗੇ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਜਿੰਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਲਿਖੇ ਜਾਣਗੇ। ਮੈਂ ਚੇਤਰ ਵੀ ਉਹਨਾਂ ਨਾਲ ਇਸ ਗਰੁੱਪ ਨਾਲ ਮੈਂ ਪੂਰੇ ਨਾਲ ਚੇਤਰ ਵੀ ਉਡਾਉਣਾ ਮੈਂ, ਜਿਵੇਂ ਚੇਤਰ ਉਸੀ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਜੇਠ ਹੋ ਸੀ ਠੀਕ, ਔਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਬੰਦੇ ਨਾਲ ਬਾਤ ਕਰੀ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਸਾਪਾ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਅੱਗੇ ਸ਼ਗਿਰਦਾਂ ਦੇ ਨਾਲ ਚੇਤਰ ਵੀ ਲੱਗਾ, ਜੇਠ ਵੀ ਲੱਗਾ, ਸੇਮ ਹੀ ਲੱਗਣੀ ਜੇ ਹੁਣ ਇੱਕੋ ਜੀ ਬਾਜ਼ੀ ਲੱਗਣੀ ਅੱਗੇ ਪੁੱਠੀ ਸੀ ਜੀ, ਚੇਤਰ ਵੀ ਲੱਗੇਗੀ ਤੇ ਜੇਠ ਵੀ ਲੱਗੇਗੀ। ਚਲੋ ਬਾਜ਼ੀਆਂ ਅਗਰ ਲਾ ਸਕਦੇ ਨੇ ਦੋਵੇਂ ਬਾਜ਼ੀਆਂ ਤੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਭੱਟ ਸਾਹਿਬ ਬਹਾਦਰ ਨੇ ਜੀ ਜੀ ਚੇਤਰ ਤੇ ਜੇਠ ਨੰਬਰ ਵੀ ਇਹਨਾਂ ਦਾ ਆਣ ਹੈ, ਇੱਕੋ ਜੀ ਬਾਜ਼ੀ ਨਾਲ ਅਸਤਾ ਜੀ ਹੋ ਇੱਕੋ ਜੀ ਪੁੱਠੀਆਂ ਸਿੱਧੀਆਂ ਬਾਜ਼ੀਆਂ, ਉਹ ਚਲੋ ਜਿੰਨੀ ਚੇਤਰ ਦੀ ਹੋ ਜਾਂਦੀ ਆ ਅੱਗੋਂ ਵੀ ਹੋ ਜਾਂਦੀ ਜਿਵੇਂ ਜਿਤਨੀ ਚੇਤਰ ਦੀ ਸੱਤ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਸ਼ੌਕ ਕਰਨ ਵਾਸਤੇ ਰੱਖੇ ਇਹਨਾਂ ਨਾ, ਜਿਹਨੇ ਸ਼ੌਕ ਕਰਨਾ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਵੀ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਬੋਲੀ ਸਾਹਿਬ ਬਾਹਰ ਨੇ ਫੋਨ ਕਰ ਲੈਣ, ਚਲੋ ਕਰ ਲੈਣ ਦੇ ਤੈਅ ਹੋ ਗਿਆ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ, ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਸ਼ੌਕ ਹੋਏਗਾ ਕਰਾਵਾਂਗੇ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਹੋ ਜੀ ਪੈਗਾਮ ਵੀ ਆ ਗਿਆ, ਦਾਵਤ ਦਾ ਵੀ ਇਹ ਤਮਾਮ ਸੀ ਉਹਦੇ ਵਿੱਚ, ਪੈਗਾਮ ਵੀ ਮਿਲ ਗਿਆ ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਫਿਰ ਮੁਲਾਕਾਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜੀ।